جی بالکل، سجے ملک ڈولا کہ استیں جیکب آباد ہم کہ عید قربانی کہ استیں روچ کہ استیں جیئں کہ استیں لاگا آغا نہ روغا، ہمیں سلسلہ ہم کہ استیں جیکب آباد مویشی منڈی دے استیں اے وقتا کہ استیں ہما کہ استیں سج سو چکسی ایشی ہم کہ استیں بے تحاشا کہ استیں مال اوشتاسی ہیں، کسائیں جانور بھی ہیں یا مزیں جانور بھی ہیں۔ اے ہما جیکب آباد ہے کہ استیں واحد منڈی ہیں۔ اے منڈی ہے کہ استیں سندھ ءِ کہ استیں مزیں مزیں شہر کراچی بھی، حیدرآباد بھی، ہمائیں گواریا کہ استیں پنجاب ءِ مزیں مزیں کہ استیں شہر ہیں کہ استیں اے منڈی ہم کہ استیں آختو کہ استیں واپاری کہ استیں ہمیں کہ استیں مالا گرو کہ استیں ہماندا برو کہ استیں شوش کغاں۔ او اے ہندی کہ استیں اے مویشی منڈی ہے کہ استیں سہولت بارو ضلع انتظامیہ ہور دی کھنجی وقتی کہ ہما کہ استیں چھکر کہ استیں اے کہ استیں آؤخیں استیں خریدار بھی ہیں یا واپاری بھی ہیں یا کہ استیں جانور بھی ہیں، ہمائی خاطرہ کہ استیں چھ ایشاں کہ استیں ہمائی کہ استیں ساہ واسطہ، آف واسطہ، چھ چھ کہ استیں ضلع انتظامیہ طرفہ کہ استیں ہمائی کہ استیں بندوبست بیسی ہیں۔ بیائے تہ اے ہندی کہ استیں واپاری ہندی معلوم کھنگو، اے خریدار ہندی ہما چے گوشگاں۔ ریٹ تو آلریڈی کہ مہنگائی سجے پاکستان ءَ مستیں۔ باقی اے ہندی مال مہنگا دست بھی ظاہر ہے۔ ہنچ سمجھ گھٹ میں گھٹ 50,000 فرق، مزیں ڈھوراں 50,000 فرق ہیں۔ اچھا۔ کسے نام گیس دے کی تو 25,000 فرق بھی ہے۔ گھٹ میں اگر برزا گھٹ نہ۔ اس دفعہ کی جو خریداری ہے وہ کافی مہنگی ہے۔ جو جانور پچھلے سال تقریباً 1، 1.25 لاکھ کا تھا، اس ٹائم پہ تقریباً 2، 2.5۔ اس ٹائم پہ سب کا جو ہے، اس ٹائم پہ جو مال جو ہے بڑا جو ہے وہ کافی مہنگا ہے، لہٰذا کچھ سمجھ میں نہیں آ رہی ہے کہ یہ جانور کیا نام ہے لیں یا نہ لیں۔ خریداری ہمیں سمجھ سے ہماری باہر ہو رہی ہے۔ بس دیکھتے ہیں، اللہ مالک، اللہ کی راہ میں کر رہے ہیں قربان، دیکھتے ہیں ابھی جو چیز ہوگی وہ لیں گے انشاءاللہ تعالیٰ۔ عید الاضحیٰ ہے، آپ کو پتہ ہے کہ عید الاضحیٰ پر جانوروں کی خریداری کے لیے یہاں پر آئے ہوئے ہیں، لیکن یہاں پر مویشی منڈی میں اتنا رش ہے کہ جانور سمجھ میں نہیں آ رہے۔ جو بڑا جانور ہے، پچھلے سال کی نسبت 70 سے 80 ہزار روپے مہنگا مل رہا ہے، اور تقریباً جو بکرا ہے وہ تقریباً 30 سے 35 ہزار روپے مہنگا مل رہا ہے۔ ابھی سوچ رہے ہیں کہ جس طرح سے مناسب دام میں جانور ملے گا، وہی جانور خریدیں گے، اور سنت ابراہیمی تو ادا کرنی ہے، لیکن ابھی دیکھ رہے ہیں، آئے ہوئے ہیں، تقریباً 2 گھنٹے سے گھوم رہے ہیں، یہاں پر کوئی جانور سمجھ نہیں آ رہا۔ بیوپاری جو ہیں اپنے دام منمانے مانگ رہے ہیں۔ اس دفعہ جو قیمت ہے وہ بہت آسمانوں سے باتیں کر رہی ہے۔ اگلی مرتبہ جو جانور ہم نے 1.30 کا لیا تھا، 1,30,000 پہ لیا تھا، وہ اس دفعہ کم و بیش جو ہے نا 1,70,000، 1,60,000 کے لگ بھگ جو ہے نا یہ جانور مل رہا ہے۔ اور لوگوں کی آپ کنڈیشن دیکھ رہے ہیں، نہیں کوئی پانی کی سہولت ہے، یہاں پر پانی کا سبیل کا کیمپ بھی نہیں لگایا گیا۔ تو یہاں بہت شدید گرمی ہے، لوگ پریشان ہیں، بیوپاری جو بیچارے دور دور سے، ایشیا کی سب سے مہنگی ترین اور بڑی جو ہے نا یہ مویشی منڈی ہے، اس میں کسی قسم کی کوئی سہولیات موجود نہیں ہے۔ تو ہم گزارش کرتے ہیں میونسپل کمیٹی سے، جتنے بھی ان کے ہیں ٹھیکیدار، خدارا ان غریبوں پر رحم کریں، کچھ سہولیات ہمیں مہیا کریں۔ جی بالکل، شما کہ استیں واپاری ہور دے اشکتو، اے ہندی کہ استیں منڈی ہم کہ استیں آختیں کہ استیں خریداریں ہور دے اشکتو۔ چیئے کہ استیں واپاری ہمیں گوشگ ءَ ہندا کہ استیں ضلع انتظامیہ طرفہ کہ استیں گوستگیں سال نسبت کہ استیں اے سالا کہ استیں تمام کہ استیں باز کہ استیں بہترین انتظامات کھداں تے آف بندوبست کھدے، ہمائی گوریا کہ استیں مال خاطرہ، ہما کہ استیں آؤخیں کہ استیں واپاری خاطرہ دے ہما کہ استیں ٹینٹ کہ استیں بندوبست کھدا۔ جنہیں تے خریداریں ہمیں گوشگ ءَ گوستگیں سال کہ استیں نسبت ہم اے سالا کہ استیں قیمت کہ استیں تمام باز کہ استیں جانوریں قیمت ہیں دا کہ استیں بے پناہ اضافہ ہیں۔ 50,000 کی تو لکھاں تک تقریباً کہ استیں ہمائی کہ استیں ریٹ ہم کہ استیں اضافہ بیسی ہیں۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد آگواریا، بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔